اے نوں موٹر سائیکل راہ اب تو پورا ہم ٹریکٹر یے نہ گیران کنے، نہ یک نہ ننگار کن۔ ننگار۔ آو۔ ایشاں چا، اے چہ داشتگاں۔ اے مات پدا پاتے گوٹے ہنے کو لوٹاں، اے۔ اچھا، گلیں راج شمار من ایشاں پیش دارگا نوں۔ واجہ ما استیں، مئے ما کماشیں مردمے مانا، جی اے ہاں۔ توکا ما اتکگ رستگیں۔ ما استیں، وارتا استیں گلیں نان، نا و شیر، مئے طاقت ءِ ذریعہ نا ما لگتگیں انسانیا۔ گڑا ما کل پہ ہر چیزی بوتا، ما اے انوگیں وقت مردمے کمینی گوشت ما نوارتا، آبری ککڑے گوشت وارتا، پسی گوشت وارتا، اودا کلہ پیگا واجکارانی کرا ما بوتگیں، مارا وارینتگی گوشت، کباب، درو ما وارتا۔ ایشیا ماہیگ، ماہی، شیر۔ شیر، درو ما وارتا۔ ایشانی توکا ما طاقت زرتا نا۔ دم ہستیں، اے کلہ پیگا اے ما اے طاقتی ضروریت زرتا نا، طاقت مارا اللہ داتا۔ ما اے طاقت توکا شیر وارتا، نا وارتا، او گلیں نان بوتگا، ما ملکی گلیں نان وارتا، ایشانی توکا مارا اللہ رحم داتا نا۔ ماہیگی بوتا، ہرچی مئے طاقتی چیز بوتگا۔ او کلہ پیگا ما چاہ نہ وارتا، انوگیں وقت مردمیں ڈولا۔ ما ککڑے گوشت بوتا، اے کمینی گوشت ما نہ وارتا۔ اے اللہ مارا انچیں نظامی چیزی داتا کہ ما اے توکا جان توکا ما قوت بداریں۔ ہاں۔ قوت داشتا، نوں ما کہ برے شتگاں کہ یک موٹر سائیکلے دیتا، اوگاریں بوت جاگہ۔ منا واجکاریا گوشتا کہ تو ناکو مدیان برو، موٹر سائیکلے ہستے اوگارائیں، سیٹھ لائمبش کے دکان را دپا ہمودا اوستاتا۔ بزاں ادا موٹر سائیکل ہمے دیں، تو دور بیا۔ ما اوگارا موٹر سائیکل چانپدا۔ ما نزانتا بری گیرا ہیں، گیرا نہیں، بری چے، چے نہیں۔ ما شتگاں داں کہ سیٹھ لائمبش کے دکان دپا۔ برتا رستہ زندے سیلاب نہیں، بری چکے دگے۔ ہمیں سیلاب پد میں گار کتگاں۔ رندا اے دیر شتا داں کہ سیلاب اتکا، اے نوں موٹر سائیکل راہ اب تو پورا ہم ٹریکٹر یے نہ گیران کنے، نہ یک نہ ننگار کن۔ ننگار کن۔ آو۔ ہمیں ڈولے ننگار ڈولا۔ گراں کتا داں کہ الائمس کے دکان دپا من برتا رسینتا۔ تقریباً 40، 50 منٹ راہ بوتا۔ ہاں، 40، 50 منٹ راہ بوتا ہوا۔ تو نزانتا سائیکل گیرائیں۔ گیرائیں۔ ترا پدا کیا گوشت؟ وھدے کہ سائیکل تو آ سر کو، پتر کیا گوشت؟ نو گوشی ہمیں مردمک تو گیرے کلچ بداشتیں۔ ہاں۔ کلچ تو بداشتیں، نو گیر فری بوتگتا۔ اچھا۔ ما نزانتا کلچ کجا بیت، کجا نبی۔ آ، واہ۔ تو بابی والا برتا سر کتا ہو جا۔ ہاں، صحیح، صحیح۔ بوس گردنا سیدھا بیار۔ آ دیما کورش داشتا، گاز داشتا، ادا ایدمے کارا، ادا چا، ای و کاشتگا، کاشتگا۔ گڑا لیمبو تو تانک پر بورگ نہ لوٹا ہے؟ ان لیمبو شر ما جاگار کری کی کر روک گئے نا، جا، ای ڈولا ہے۔ وجہ با تو لیمبو کار دانا دان تو؟ ما وہ ہم ما پا کار نہ دانا دی، ای سولی داشتا، ای لندا داشتا۔ شیندے، او صحیح گپ ہے، بالکل۔ ای انچو محنت کے ای وہ کی نہ ہے نا۔ یہ تو شے ایشن فاصلہ شر ہے نا؟ فاصلہ شر کار لوٹا۔ اچھا، کار لوٹا۔ یہ ماچ کشگ لوٹی، یہ گاز کشگ لوٹا، یہ کشگ لوٹا، آ کشا ٹریکٹر کمو لوٹی، یہ مسئلہ چیز وہ نہ۔ آ، واہ۔ ایشاں چا، یہ چہ داشتگاں۔ یہ ماچ پدا پاسے گوٹا ہنگ لوٹا، یہ آ گاز کشگ لوٹا۔ ہاں۔ یہ پدا شر تو شگا یہ صفائی کنگ صفائی لوٹی آدمی۔ ہاں۔ یہ شر یہ امبے دا کشتے گڑا۔ امبا چو کنی؟ ہاں، امبے دا، ادا ہتم مچ چک کنری گوجگ لوٹی۔ ہاں نا۔ ادا امبے جاگہ بنائی۔ امبے۔ کشگا ہر کچ جاہ روستے بل درد نہ ورا۔ ہاں۔ یہ کونے ری درا، یہ برگ لوٹا، یہ نیچے شہر را۔ یہ وہ دار ہاں۔ من سنسکار نہ کا۔ ایشانی دارگ مقصد چی؟ یہ کوان چیز نہ شما بے قیمت چی کو تگا ایشانی۔ شان پن نہیں، انو لیمبو نہ شان۔ کار نہ بوتا، اس علاوہ پانی سک برتا۔ میں شاہ تراب بو نہ موٹا۔ 4 ماہ دا آپ نہ بوتا۔ ہاں۔ واجہ ابراہیم کارا بلد ہے۔ جی، جی، زان کے ماں مانیش کا ڈکن سوچ جائے، تو ای نیچے داشتگا، ای کھونے رو لیمبو، باغ نبی گاز، آ کور داشتگا۔ صحیح ہے۔ ما وتی ملکاں ڈگار آسمان گندہ چین کچرا، ای چیز، ای کجا چیزیں شن کار لوٹا۔ آج ما ٹریکٹر کار بھی، ای کوری داشتگا، ای گاز نہیں چیز شر را۔ ای مچ، ای وجگ لوٹی، ای گڈی کی بگجی تے۔ اے یا مچ کچک لوٹی شی چیرے۔ لوٹا۔ جاگی و زبردستی آدم۔ ای پدا کمو ٹریکٹر سرا کشی۔ ای چیز داشتگا ای۔ ادا تن تو بچار، ای باغ، ای باغی چیز نہ تو کم ای چیز داشتگا۔ ای گز، گز۔ داشت جنگلی۔ گزاں اشتگاں۔ کہ درو جا ایشی کم کہ کاشت دا ماچ لہتی بھی ای دا ٹریکٹر سرا کشی لوٹی کسا۔ اڈ ای ایشی چا ای لیمو ای نیچی۔ ادا 5، ادا 10 بون 20 بون ماچ کئے۔ جی ہاں۔ ای زمین و ای کشگ لوٹے ہاں، ٹریکٹر سرا۔ ای اما پالا ہمودا بکن، صحیح بکن تے۔ ای کشی آکا بکشی دگا؟ او ای سور ای آکا بکشی ہما دیما کا آ پالا اودا بکن، ایشی جہلا تے ماچ بکن۔ ای آکے پالا چی چی تو؟ ایشی مکشن ٹریکٹر ہست بکشی آ دیمے دول بکشی۔ آ پالا۔ ای لیمبو یکی کدی علاقہ گی، ای گز داشتگاں۔ یا لیمبو نے لیا لیمبو۔ لیمبو یا لیمبو۔ تو لال ہے۔ یا لیمبو تقریباً من پتا گو، یا لیمبو تقریباً مردم کشتن دے، یا تانگیا مجال ہے کہ مچی ہوتا۔ تو اچو شتا پرش ہوتا۔ کایا مرچی مچنہ گو کو واسطے کان پاچ صاف کنا۔ ایشی کشگ لوٹا، کشگ لوٹا، پال ہٹین گلوٹی گڈ کنتی۔ او گپ تئی کہ ای لیمبو تنگا۔ لیمبو گوانڈلا، ای لیمبو وہاں چہ بھائی جاگہ مردم شت نہ کن۔ آ، صاف لوٹا۔ گلی کو بولے، ای بلکی، ای کیا داشتگا، ای۔ گز پتہ۔ کیچرا، کس ملکا نداری۔ اسوٹ، کچرا، گسر۔ یہ جاگہ گڑا چا جہاں لہتے ماچ بکشی دیگہ نمبی شترا، شترا ای۔ یعنی آپ زبا تو نہ لیمو مرگا، ایشان پدا راستے جہاں ننگر لو۔ ای کا چی بیا؟ گوماز۔ ہاں؟ اے گوماز۔ گوماز ہے۔ اے کون گوماز ہے؟ کور میں خدای گوماز۔ میں گوماز ہے، آ دوائی آ۔ دگری ایشی آ، تے بنے گا۔ آ، ہی دان نہیں آ، ہی۔ ہاں۔ دوائی ہے کہ آ ہے نا؟ ہاں۔ دوائی ہے اور جو کینیا کہتے ہیں۔ ہاں۔ یہ میں گن، تے میں ملک ہے۔ صحیح۔ بیا دای ماسولا میچینا، چینا باسو تو مادگان واسطہ برن گو پانچ مرچی، مرچی ہم مزے۔ ترا وجہ چی چون گوکاس؟ ہاں، زبردست، زبردست۔ یکی داتن وقتی یکی وقتی ایشانی تو چے ای گر تو چے تو محنت کتا کشتگا سکم باغ آر کتا۔ ای باغ کشی ای چی داشتگا۔ ای وہ پائدہ کو ندی، ہاں۔ آئی کار لوٹی۔ کار لوٹی، گڑا ای پر شر جاگہ، ہاں، ای جاگہ را۔ ای تلکی دا چیری شے موس برن گتا گئے نا۔ ای جاگہ کار لوٹا، تلکی۔ ای تلکی اسی مسکا بار دا ترپے دا۔ ہاں، نہ گت تو بولے۔ ای لیمبو آ تو وار کرے لمبا اندر ہائیتی مردمی گزی۔ ای کجا جاگہ ہیں شرا۔ کڑولی بہا، سگو آفا دوا کی۔ ہاں۔ ای دیما تو بچا، آ دیما کارا گڑے داشتا۔ کارا گوا کورا وا، ہاں۔ ادا تو اسی دے بچاری تھی۔ لیمبو چیرے کرگی داشتا۔ ہاں، کرگی۔ کرگا تو شوق ہے گڑے ما کشتے نا بابا۔ یہ کرگی، ہاں۔ سب کرا، ہمارے سے چار مردم بگی، میں گون میں ٹریکٹر بکن، یہ پالا ہاں، ہاں۔ آدمی ما بکن، اسی آدمی ما گردار دو۔ ترا البتہ گڑا شر ہے۔ ہاں؟ اچھا، گل راج، ما انو شمار پیش داشتگا کوک بازار، لستی مردماں ادا گپ و لیول کتگا۔ نو ما اتکگیں ادا اے شکرو ایں۔ شکرو یک اے باغے، باغ توکا ادا ما کمے کائے چنے، پدا ما چداں چہ یعنی اے رخصت کنیں رویں۔ باقی شما کمے باغ شمارا پیش داریں، اے باغ واجہ ایریا ایں، اے پوریں باغ ایریا ایں۔ نو اسپستی شکشتا۔ وش چون جوڑے؟ خیر وشے، طبیعت بخیر، ٹھیک ٹھاک ہے۔ شکریں، دگہ چی حالیں؟ شکر۔ دگہ چی حالیں شما نیمگا؟ یہ پوستی تو ما؟ یہ پوستی تو۔ شما نیمگا سیری چی چوکے؟ سیری میں نیمگا 3000 ہیں۔ 3000؟ انو شما بہا کتا؟ بہا نہ کتا، دیتا تیار کر ہوئی۔ مکان تو مگو رہی، ما ادارت کے۔ ہاں، بدارے نا۔ اچھا، گلیں راج شمارا من ایشی پیش دارگا نوں۔ اے لدی ءِ سرگ ایں، اے شکرو ءِ ڈگار ءِ سرا، یعنی کپتہ ایشی سرگ۔ اے جتا؟ جتا؟ ایشی زہر وارتا۔ اچھا، شما زہر اے کتا انگو؟ ہاں۔ یکی مرتا؟ اے نہ، باز مرتا، یکی اتی۔ اچھا، باز مرتا، ہاں۔ اے زہر کیا ہے اس کا؟ زہر ہے، ما اس کو سن کرے، مچاں، اے مچاں وا، اس کو سن۔ اچھا، اے ویلاگ ما ہمدا ختم کنیں۔ شما وتی کل دارے، وتی ہمساہگاں کل دارے، بدارے، شما اللہ ءِ میار ءُ باہوٹے۔